Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle vidéo. Aujourd'hui, nous allons faire ensemble la communication et acte de langage d'écrire un lieu. D'accord? وصف لي مكان ما. صافي؟ أول حاجة غادي نشوفوا l'image اللي عندنا هنايا غنجاوبوا على j'observe et je découvre avant d'écouter le dialogue. D'accord? Qu'est-ce que vous observez sur cette image? شنو كتلاحظوا في الصورة؟ كنلاحظوا دي فواتور دي زونفون عندنا هنا دو زونفون ياك عندنا دي بنايات دي زيموبل داكوغ هادشي اللي كنلاحظوا في الصوره ديالنا جو فوا دو زونفون يعني جوج ديال الاطفال ان غارسون اي اون في جو فوا اوسي دي فواتور اي دي زيموبل صافي لا دوزيام كيسيون قالك où se trouvent les deux enfants فين كيتواجدوا هاد الاطفال بجوج هادو واقفين فين واقفين وكيشوفوا هادشي شتي هادي هما واقفين في لو بالكون شتي راه غادي تال منا لهنا صافي ils sont au balcon de leur appartement راهم في الشرفه ديال الشقه ديالهم les deux enfants sont au balcon de leur appartement. La troisième question, à quel moment de la journée se passe cette scène? شنو هي الوقيته ديال في النهار اللي يعني شنو هي الوقيته من لا جورني اللي كتوقع فيها هذا الشيء هذا؟ يعني شنو الوقيته؟ واش في الصباح ولا في العشيه؟ ولا اول حاجه كنشوفوا بان يعني باقي لو جور النهار ما كاينش الظلام شتي ها هو لو سيل كيبان وداك الشيء يعني سي النهار ولكن اش من وقيته بالضبط كما كتلاحظوا الا لاحظتوا معايا شتي ها هي هنايا لورلوج شفتوها هذا راه داخل في لا ميزون ديالهم راهم في لو بالكون هذا كله لو بالكون جاي من حتى لهنا ها هي فيه اون بلانت وداكشي وفيها اون هورلوج ها هي الساعه شنو شحال فيها 12:30 12h30 ou bien 12:30 داكوغ هذه هي الوقيته ديال لا جورني صافي خص تكون عندكم الملاحظه قويه ها هي la scène se passe vers 12:30 ou bien 12h30 12:30 ديال النهار كيوقع داكشي هادشي اللي كنشوفوا هاد لي فواتور وهاد الازدحام وهادشي لا كاتريام كيسيون où se passe cette scène فين كدوز هاد الاحداث ديال هاد المشهد هذا فين كاين واش في المدينه ولا في الباديه en ville ou à la campagne et justifie ta réponse علي جوابك عطيني باش عرفتي بانها لا كومباني ولا المدينه حنايا شنو نتوما شنو كتبان لكم بان هاد لا سين سو باس على فيل في المدينه عندنا بوكو دو فواتور عندنا البنايات شتي لي زيموبل عندنا لا موسكي عندنا شتي يعني الطريق مصايبه غودروني صافي لا سين سو باس على فيل justifie ta réponse غادي تقول له car il y a beaucoup de voitures كاين بزاف ديال السيارات وكاين دو غران زيموبل صافي في الباديه ما كيكونش عندنا هاد كيكونوا الديور ولكن ماشي بهكا كيكونوا غير هكا يعني ما كيكونوش عاليين بزاف cette scène se passe à la ville car il y a beaucoup de voitures et grands immeubles beaucoup de voitures et de grands immeubles هنا نسينا دو صافي car il y a beaucoup de voitures et de grands immeubles. السؤال الخامس que dégagent les voitures شنو كيخرجوا السيارات شنو كيطلقوا هذه الدخان c'est de la fumée les voitures dégagent de la fumée les voitures dégagent de la fumée. السؤال السادس ou bien la dernière question de quoi peuvent parler les deux enfants علاش يقدروا يكونوا كيهضروا في نظرك انت علاش يكونوا كيتكلموا هاد الاطفال بجوج كيطلعوا من البالكون كيشوفوا هاد المشهد هذا ديال الطوموبيلات الدخان الزحام يقدروا يكونوا كيهضروا على التلوث ديال بما ان لي فواتور ديغاج د لا فومي غادي يكونوا كيهضروا على لا بوليسيون دو لير ياك ولا غادي يهضروا على هاد الدخان الكثيف اللي كتطلقوا السيارات صافي سو سون دي زيبوتيز فرضيات على ما نقراو لو ديالوج. Les deux enfants
peuvent parler de la pollution ou de la fumée dégagée par les voitures. يقدروا يكونوا كيهضروا على التلوث ولا على الدخان المنبعث من السيارات. صافي احنا دابا جاوبنا على j'observe et je découvre. Passons maintenant au dialogue. ياك نسمعوا لو ديالوج ديالنا ونفهموه باش ندوزو نجاوبوا على j'écoute et je comprends. ها هو لو ديالوج ديالنا. Un petit garçon et sa sœur sont au balcon de leur appartement. Il est 12h30. Salima. Amine, regarde la rue est pleine de voitures. Qu'est-ce qui provoque un tel embouteillage? Amine, tu dois savoir, Salima, qu'il est 12h30. C'est l'heure où plusieurs personnes rentrent chez eux dans leur voiture personnelle. Salima. Amine, tu vois toutes ces fumées que dégagent les voitures? Ah oui, c'est une des principales causes de la pollution de l'air dans le monde. Salima. Il se trouve que la pollution de l'air est la responsable de nombreuses maladies respiratoires. Amine. C'est tout à fait cela. Les gens doivent utiliser d'autres moyens de transport non polluants comme les trams ou les vélos. Ça fait ندوزو نشرحو ensemble. Un petit garçon et sa sœur. واحد الولد صغير مع اختو في البالكون في الشرفة ديال العمارة في الدار ديالهم في الشقة ديالهم. Il est 12h30 وكما شفنا في لوغلوج راها 12:30 ديال النهار. هادي لا في سميتها سليمة كتهضر مع خوها قالت له امين regarde la rue est pleine de voitures. شوف الطريق عامرة بالطوموبيلات. qu'est-ce qui provoque un tel embouteillage. زعما شنو اللي كي زعما شنو هو السبب في هاد الازدحام كامل. امين قال لها هذاك لو غارسون سميتو امين tu dois savoir سليمة خصك تعرفي سليمة qu'il est 12h30 بانها 12:30 ديال النهار وهذه هي سيلور هذه الساعه و plusieurs personnes بزاف ديال هاد الوقيته بزاف ديال الاشخاص ديال الناس كيغونطخ شي زو كيرجعوا لدارهم dans leur voiture personnelle. كاين اللي كيكون في الخدمه وراجع للدار كاين اللي ماشي يتغدى كاين اللي غادي يجيبوا ولادهم من المدرسه كاين داكشي علاش كيكون لومبوتياج. سليمة. امين tu vois toutes ces fumées que dégagent les voitures. واش كتشوف هاد الدخان كامل اللي كيطلقوه الطوموبيلات. امين oui زعما نعم c'est une des principales causes de la pollution de l'air. يعني وهي هاد الدخان هو السبب من الاسباب الرئيسيه ديال تلوث الهواء في العالم dans le monde. Salima. Il se trouve que la pollution de l'air est la responsable de nombreuses maladies respiratoires. يعني وكيقولوا بأن la pollution de l'air يعني تلوث الهواء هي المسؤولة على مجموعة من الأمراض التنفسية. التلوث ديال الهواء ملي كنستنشقوا واحد الهواء بوليي راه كيبروفوكي لنا plusieurs maladies. امين c'est tout à fait cela. زعما من طبيعة الحال. Les gens doivent utiliser d'autres moyens de transport. والناس خصهم يستعملوا وسائل ديال التنقل non polluants. يعني ما كتكونش غير ملوثة ما كتلوثش الهواء مثل les trams ou les vélos. d'accord les trams اللي كيمشيو بالالكتريسيتي بالكهرباء ou bien les vélos الدراجات الهوائية. صافي نعاودو نقراو une dernière fois. Un petit garçon et sa sœur sont au balcon de leur appartement. Il est 12h30. Salima. Amine, regarde la rue est pleine de voitures. Qu'est-ce qui provoque un tel embouteillage? Tu dois savoir, Salima, qu'il est 12h30 et l'heure où plusieurs personnes rentrent chez eux dans leur voiture personnelle. Salima. Amine, tu vois toutes ces fumées que dégagent les voitures? Amine. Oui, c'est une des principales causes de la pollution de l'air dans le monde. Salima. Il se trouve que la pollution de l'air est la responsable de nombreuses maladies respiratoires. Amine.
c'est tout à fait cela. Les gens doivent utiliser d'autres moyens de transport non polluants comme les trams ou les vélos. D'accord? هذا هو لو ديالوج ديالنا. عندنا هادوك جوج وليدات الاخ والاخت ديالو في البالكون كيطلعوا على داك المشهد ديك لاسين ديال ميدي ملي كيكونوا الناس خارجين من الخدمه من المدرسه هادي وشافوا داك الازدحام لومبوتياج هو الازدحام ديال السيارات. كلشي باغي يوصل دغيا كلشي باغي يزرب ايوا كيكونوا السيارات بزاف مجموعين و il dégage beaucoup de fumée وديك لا فومي هي المسؤوله هي لا ريسبونسابل على لا بوليسيون دو لير. ديك الدخان ديال الطوموبيلات هو المسؤول وبيان السبب الرئيسي ديال تلوث الهواء. وديك التلوث ديال الهواء ملي كنجيو حنا كنتنفسوا ولا او بيان اون ريسبير ان اير بولوي cela nous provoque des maladies respiratoires يعني كيسبب لنا امراض تنفسيه بحال الضيقه لازم بحال لا طول كحه كنبقاو نكحو كنبقاو بزاف عينينا كيضرونا بزاف ديال لي مالادي صافي. وامين اقترح علينا بروفوك بيان بروبوز امين نو بروبوز شنو اقترح علينا امين نو بروبوز اقترح علينا باش نستعملوا دوطخ موين دو ترونسبور نون بوليون يعني نستعملوا نحاولوا ما امكن اللي عنده الامكانيه ما يستعملش سيارته يقدر بحال دابا كان قريب ولا يمشي على رجليه منها يتمشى منها يدير سبور يتحرك منها نقصوا شويه من التلوث. وبيان نستعملوا لي فيلو كما قلنا امين وبيان لي ترام دي موين دو ترونسبور بوبليك. لي ترام يعني وسائل التنقل عموميه ولكن كتكون نون بوليونت صافي. هذا هو لو ديالوج ديالنا وهذا هو علاش كيدور الحوار ما بين امين et sa sœur. D'accord? Passons maintenant aux questions ديال j'écoute et je comprends. J'écoute et je comprends. Écoute bien le dialogue avant de répondre aux questions. استمع جيدا للحوار قبل الإجابة عن الأسئلة. Quels sont les personnages? شنو هما الشخصيات اللي عندنا في لو ديالوج؟ قلنا عندنا سليمة et أمين. Où sont-ils? فين كيتواجدوا؟ Ils sont au balcon de leur appartement. Que font-ils? شنو كيديروا؟ Ils regardent l'embouteillage. D'accord? ها هما 3 ديال الأجوبة في سؤال واحد. Les personnages sont Salima et Amine. Ils sont au balcon de leur appartement. Ils sont en train de regarder l'embouteillage des voitures. La deuxième question, bien la huitième. Que constate Salima? شنو كتلاحظ ou bien شنو لاحظت سليمة؟ شنو كتلاحظ؟ لاحظت بأن السيارات dégage beaucoup de fumée. صافي. Salima constate que les voitures dégagent beaucoup de fumée. صافي. Comment les gens rentrent chez eux à 12h30? Qu'est-ce que cela cause? كيفاش الناس كيدخلوا لدارهم كيفاش كيرجعوا في حالتهم مع 12:30 وماذا يسبب هذا؟ قلنا les gens rentrent chez eux dans leur voiture personnelle كيرجعوا في حالتهم في السيارات الخاصة ديالهم وهذا يسبب الازدحام et cela cause un embouteillage. صافي حيت كلشي كيرجع بالسيارات. فين وصلنا؟ dixième question. Que cause la fumée des voitures? ماذا تسبب دخان السيارات؟ شنو كيسبب لنا؟ قلنا كيلوث لنا الهواء. دخان السيارات يلوث الهواء. ها هي. La fumée des voitures cause la pollution de l'air. صافي. السؤال الموالي quelle est la conséquence de la pollution de l'air? شنو هي العواقب ديال تلوث الهواء؟ قلنا من كيتلوث الهواء كيسبب لنا الامراض كنتنفسوا هواء ملوث وبالتالي كنتصابوا امراض في الرئه امراض في يعني في سوء التنفس بحال اللازم بحال صافي. La pollution de l'air provoque de nombreuses maladies respiratoires.
تسبب لنا العديد من الأمراض التنفسية. La deuxième question, cite d'autres causes de la pollution de l'air. يعني اذكر شي سبب اخر ولا اسباب اخرى ديال تلوث الهواء. قلنا الدخان ديال السيارات والدخان ديال المصانع والمعامل صافي. حتى هما حتى لي زوزين جيت دو لا فومي. La fumée des usines. Ça fait? Que propose Amine comme solution à ce problème? شنو اقترح علينا أمين كحل لهذا المشكل ديال التلوث وديال الازدحام وديال تلوث الهواء؟ اقترح علينا de changer les moyens de transport ياك et d'utiliser des moyens de transport non polluants يعني غير ملوثة للهواء. وعطانا des exemples قالنا comme les trams et les vélos. صافي هادشي اللي اقترح علينا أمين propose اقترح d'utiliser des moyens de transport non polluants comme les trams et les vélos. صافي هكا باش تبان لكم مزيان. Amine propose d'utiliser des moyens de transport non polluants comme les trams et les vélos باش نقصوا شويه من التلوث ديال الهواء. يلا mes chers élèves وصلنا لا فان de la séance. À très bientôt.